سگهڙ ڳجهارت اٿئي سر سسي پنهون مان. واه سائين واه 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 سائين پڙهو سر سسي پنهونء کي ته ڀتر آڱر هڻي ڳجهارت کي ڀور ڪري ڏيون. ها سگهڙ ڳجهارت چئي ٿي، واه جا ڏئي لوهه جا هڻي ڏير مون کي مال جي ڪري ويا هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه لوهه واه جا ڏئي لوهه جا هڻي ڏير مون کي مال جي ڪري ويا. مال جي ڪري ويا. مال جي ڪري ويا واه سائين واه. لوهه جا هڻي. لوهه جا سائين ڪنداڪ نه ٿي چئي. بچ. لوهه جا ڪوڪا نه ٿي چئي، هٿوڙا نه ٿي چئي، مترڪا نه ٿي چئي، لوهه جا لسيون، ڪات، ڪهاڙا، ڏانٽرا نه ٿي چوي. بچ. اڃا بچي. بچ. واه سائين واه. واه جا ڏئي لوهه جا هڻي. ڏير مون کي مال جي ڪري. واه جا سائين ڦوڪا نه ٿي چوي. بچ. واه جا سائين هيئن اسپيڊ نه ٿي چوي. بچ. واه جا جهڪ ڪي لوڏا ڪي ڪوسا واه ڪي ٿڌا واه نه ٿي چوي. بچ. اڃا بچي. بچ. واه جا ڏئي لوهه جا هڻي. لوهه جا لوهه جا ميخ نه ٿي چوي. بچ. لوهه جا مارا نه ٿي چوي. بچ. لوهه جا سائين ڇا ٿي چوي لوهه جا لوهه جا ڏندا نه ٿي چوي ڪرٽ لوهه جا نه ٿي چوي ڪرٽ زنجير ڏنڊا ٻيڙي ڪي تالا ڪرف نه ٿي چوي. بچ. اڃا بچي. بچي. واه سائين واه لوهه جا ڏئي واه جا ڏئي لوهه جا هڻي مٽيء مال جي ڪري ويا. مال جي ڪري. مال جي ڪري ويا. مال جي سائين ڪا پهري ڪا ٻڌي ڇوڙي ڪا ڦٽي ڪري ويا سائين مال جي ڦٽي ڪا هيکلي ڪري ويا. اي اڃا بچي. اڃا بچي. بچي. مال جي ڪا ڪاري ڪا ڪمري ڪا بري ڪا ڪري نٿي چئي ڪا سڱري ڪا ٺوڙهي نٿي چوي مال جي. بچي. اڃا بچي. بچي. واه سائين واه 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 ٻيو مال جي ڏئي لوهه جي ڏئي لوهه سائين ڇا ٿي چوي لوهه لوهه جو بيرنگ نه ٿي چوي لوهه جو رم نه ٿي چوي تار لوهه جو نه ٿي چوي. بچي. اڃا چڙهي ٿي. اڃا چڙهي. وڃ ڀڻا جا پٽ واه جا ڏئي لوهه جا هڻي ڏير مون کي مال جي ڪري ويا مال جي مال جي ڪا اڳياڙي پڇاڙي ڪا مال جي ڀل ڪا ڀٽاري مال جي ڪا ڪڏڪار مستي مال جي. مال جي ڪا اڀري، ڪا ڍڪي، ڪا سولي مال جي، مال جي ڪا پهري ٻڌي مال جي، مال جي ڪا ڍڪ نه ٿي چئي ڍڪ ۾ هڻي ويس سائين. بچ. اڃا بچي. اڃا بچي. واهه جا ڏئي لوهه جا هڻي، لوهه جا هڻي ٿي چوي، لوهه جا، لوهه جا رنبا نه ٿي چوي. بچ. لوهه جا رنبا به نه ٿي چوي. لوهه جا سائين ڇا ٿي چوي، لوهه جا ڇيرا نه ٿي چوي. هتي رک هاڻ ڳجهاڙ ته ڀڳي ٿئي، لوهه جا ڇيرا. لوهه جا ڇيرا. لوهه جا ڇيرا. واه سائين واه سهڻا the ڳجهارت کي سڌو ڪيو ته خبر پئي واه جا ڇا آهي لوه ڪٿي ٿيو مال جي ڇا آهي. ها سائين ڳجهارت بلڪل سڌي ٿيندي. ها سائين واه جا ٿئي ڇرڪ، لوه جا ٿئي ڇيرا ۽ مال جي ٿئي ڌاري، چي ٿي ڇرڪ ڏئي ڇيرا هڻي ڌاري ڪري ويا. واه سائين واه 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 بهترين سوکڙي من مال جا ٿي مال جي ڌاري. مال جي ڌاري. ۽ واه جا ڇرڪ. واه جا ڇرڪ. ۽ لوهه جا ڇيرا. ڇيرا. چئي ٿي ڇرڪ ڏئي ڇيرا هڻي ڏير مون کي ڌاري ڪري ويا. مال جي ڌاري به هوندي آ. مال جي ڌاري. تمام بهترين سوکڙي جن پيارا دوستو هي ڳجهارت ڏني اسان جي پياري روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو توهان جو پنهنجو ڀاء حاڪم پاڪستاني دوستو وڊيو توهان کي سٺي لڳي ته هن منهنجي وڊيو کي ۽ هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا جيئن منهنجي اچڻ واري وڊيو توهان وٽ بروقت پهچي سگهي. پوء دوستو هاڻي موڪلڻ آهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون سڀني دوستن جون.